وسهلا، مرحبا بكم في درس جديد من دروس تعلم اللغة الفرنسية في قناة فرونسي افيك زينب. درس اليوم هو عبارة عن كلمات أو مصطلحات فرنسية متعلقة بفيروس كورونا أو كوفيد 19. إذا كلمة كوفيد 19 هي تتكون من كو هي أول حرفين من كورونا، وهو لأن هذا الفيروس عبارة عن يشكل تاج لو كورون، هو التاج، إذن لذلك سمي بكورونا. في لفيروس، الفيروس. دي، الحرف دي في كلمة كوفيد تعني ديزيس أو داء أو مرض باللغة الإنجليزية. 19 أو 19 فهي تعني سنة 2019 2019، لأن هذا المرض اكتشف في أو ظهر في سنة 2019 في ديسمبر. الفيروس، le virus. فيروس كورونا، le coronavirus. من أكثر العبارات التي سمعناها وتداولت في هذه السنة وهي كلمة la quarantaine، وهي الحجر الصحي. إذن la quarantaine، الحجر الصحي. La quarantaine consiste des personnes durant un certain moment en cas de maladie contagieuse pour empêcher leur propagation. إذن الحجر الصحي la quarantaine يكمن الحجر الصحي في عزل الأشخاص لفترة معينة في حالة الأمراض المعدية لمنع انتشارها. La quarantaine، الحجر الصحي، consiste يكمن في عزل consiste des personnes، يعزل بعض الأشخاص في durant un certain temps لفترة معينة un certain temps لفترة معينة en cas de maladie contagieuse. en cas de maladie contagieuse هي في حالة الأمراض المعدية، مثلا فيروسات كفيروس كورونا. pour empêcher leur propagation، لمنع انتشارها. propagation تعني الانتشار. تشخيص، كلمة تشخيص الأمراض لنشخص مرض ما. diagnostiquer، تشخيص تعني diagnostiquer. G plus N on prononce diagnostiquer. الاشتباه في العدوى، suspicion d'infection. l'infection هي العدوى. suspicion يعني الاشتباه، نشتبه في مرض شخص ما. donc suspicion d'infection، نقوم بتشخيص بعمل بعض التحاليل من أجل اشتباه في العدوى. suspicion d'infection. أيضا من بين المصطلحات أو العبارات التي سمعناها في سنة 2020 أو في زمن الكورونا، العمل عن بعد أو le télétravail أو travailler à distance. التطهير يعني la désinfection تعني التطهير، وضدها هو l'infection، العدوى. l'infection. عدوى الجهاز التنفسي تعني l'infection respiratoire، عدوى الجهاز التنفسي. أيضا من بين الكلمات التي سمعناها وهي le confinement أو العزل.
عزل الأشخاص أو المرضى le confinement. كلمة الوباء تعني l'épidémie l'épidémie l'épidémie. إذا ما معنى كلمة l'épidémie؟ C'est le développement et propagation rapide d'une maladie contagieuse qui frappe en même temps et en même endroit un grand nombre de personnes. هو التطور والانتشار السريع لمرض معدٍ يصيب عددا كبيرا من الناس في نفس الوقت وفي نفس المكان في مكان واحد. Donc le développement التطور propagation الانتشار السريع propagation rapide الانتشار السريع d'une maladie contagieuse. Une maladie contagieuse تعني مرض معدٍ qui frappe يصيب qui frappe en même temps en même endroit en même temps نفس الوقت en même endroit نفس المكان un grand nombre de personnes عدد كبير من الأشخاص أو من الناس. لنعيد القراءة وفهم معنى l'épidémie أو الوباء. الوباء أو l'épidémie يعني le développement et propagation rapide d'une maladie contagieuse qui frappe en même temps et en même endroit un grand nombre de personnes. La pandémie هي الجائحة. La pandémie. Donc on parle de pandémie en cas de propagation mondiale d'une nouvelle maladie. إذا نتحدث عن الجائحة عندما ينتشر مرض جديد معدي في جميع أنحاء العالم. مثلا الآن نرى فيروس كورونا، قبل كان فيروس سارس أو فيروس إيبولا. إذا هذه الفيروسات تعتبر جائحة لأنها انتشرت في العديد من بلدان العالم وأصيب بها العديد من الأشخاص. إذا تسمى بالجائحة أو la pandémie. La pandémie, on parle de pandémie en cas de propagation mondiale. إذا انتشار في العالم d'une nouvelle maladie لمرض جديد. الكمامة الطبية تعني la bavette médicale ou tout simplement le masque. On dit le masque ou bien on dit la bavette médicale. تعني إذا أصبح ارتداء الكمامة الطبية ضروريا في جميع التنقلات بسبب هذا المرض. Donc le port du bavette médical est devenu obligatoire pour tout déplacement. Le port du bavette médical أو du masque ارتداء الكمامة الطبية est devenu obligatoire. Obligatoire تعني ضروري pour tout déplacement في جميع التنقلات. الوقاية تعني la prévention. La prévention. هناك جملة نسمعها كثيرا: الوقاية خير من العلاج، وهي تعني بالفرنسية تعني mieux vaut prévenir que guérir. Mieux vaut prévenir الوقاية mieux vaut prévenir أن نوقي نفسنا prévenir que guérir. الوقاية خير من العلاج. الانتشار le déclenchement أو la propagation. نسمع كثيرا كلمة الانتشار في القنوات الفرنسية وهي la propagation أو le déclenchement. تعقيم المكان. stérilisation هي تعني تعقيم. جيل أنتيسبتيك تعني مطهر. جيل أنتيسبتيك نسمع كثيرا جيل أنتيسبتيك تعني السائل المطهر الذي أو الصابون المطهر، وهو الذي نمسح به
أيدينا. منظمة الصحة العالمية تعني l'Organisation mondiale de la santé أو ال OMS. OMS تعني هي الحروف الأولى من كلمة l'Organisation mondiale de la santé. L'organisation تعني المنظمة mondiale عالمية de la santé الصحة. Donc l'Organisation mondiale de la santé. انتقال المرض la transmission du virus. انتقال la transmission. انتقال المرض. نقل الفيروس تعني transférer le virus. تعني نقل الفيروس. يصاب بالمرض تعني attraper la maladie. الحالات تعني les cas. حالة حادة تعني un cas aigu. حالة خطيرة تعني un cas grave. من بين الأمراض التي يسببها مرض كوفيد أو فيروس كوفيد هي أمراض الرئة. إذن les maladies pulmonaires أمراض الرئة. إذا كان لدينا وباء أو مرض معدي فنحن دائما نحاول البحث عن اللقاح تعني لو فاكسان. كلمة فاكسان من الكلمات المعروفة باللغة الفرنسية. إذن اللقاح تعني لو فاكسان. أيضا من العبارات التي سمعناها في هذه السنة هي فترة حضانة الفيروس، وهي la période d'incubation. وهي حددت في 14 يوما أو 14 jours. La période d'incubation du virus corona c'est 14 jours. تدابير صارمة. les mesures strictes. التدابير الصارمة. contaminé تعني ملوث. تجنب الاتصال éviter tout contact. الأعراض les symptômes. الأعراض. إذن من بين أعراض فيروس كورونا أولا الحمى أو la fièvre. الحمى. أيضا من بين أعراض صعوبة في التنفس la difficulté à respirer. ثالثا التهاب الحلق l'irritation de la gorge. من الأعراض أيضا سيلان الأنف le nez qui coule. سيلان الأنف. المناعة تعني l'immunité. le système immunitaire. الجهاز المناعي أو جهاز المناعة. le système immunitaire. حالة الطوارئ l'état d'urgence. حالة الطوارئ. حالة الطوارئ الصحية l'état d'urgence sanitaire. حالة الطوارئ الصحية. أيضا بين المصطلحات التي سمعناها مثلا مختبر un laboratoire. الطوارئ les urgences.
وأيضا الإنعاش la réanimation.